يابا بصمة وصعدة من الدول الأوروبية، وكل من سمعها ضرب اللي تحية، ومخير الكبير والصغير بيك مدوس تحت جرية. شي اكيد الرافع لكم هذا المايك بحشاش الديري، على البيك القيادة محمد الهاشمي، على جواز زعيم بن حلب يا بعد دقات عمري دقة دقة. تعالوا لك بن بالوع ثم العيور اللي ملقف اللي روحة القيادة بن حمص. اليوم نقتصب خواتك كانوا شباب البوسرايا، راح ادفع بكس اختك حتى الراية، راح اقتص اختك على المراية، راح انيج اختك اللي اسمها آية، راح انتف كس اخت عرضك حتى بالمقلاية، راح انيج اختك وادفع بكسة حتى الرنداية. ابن بالوع ثم العيورة. هي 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 هي. تعالوا لك ابن الجحبة اللي ملقب اللي روحك المقنع الديري، راح انيج امك اليوم بالدول السورية، واختك القحبة خاضعة تحت جرية، لنشر شرفك اليوم بالمحافظات الاجنبية، نقتصب خوات المقنع الديري اليوم بنص تركيا. ولك ابن القحبة يا ابن المطية، يلعن شهدائك على شهداء اللي يطلع وراك يا اخو القحبة.